I know that program is in the new five. Dakhan to Zulmas. Dabasuma Abduruf to Navarawa. Dakanachunaku. Arabanaka Haskalingan. That taking, well, like you made a sort of Buzadish Kiva. Kasas that take a Sifarish Karoi. Kasas that take a killer foe. Kasas that take a Tofarai Karoi. Kasas that a Hedmate Karoi. Num Gawa Mari. Baisiyat Murai na Piringa. Unani and half. Urahutina Zaini Tayarki. Tapap kita sazoli na chunakaso. Tapap kita gariba se na chunaso paka wakil ka nikapak. Wakil nan kapad. Nikash tayradi. Ni azma eftini. Upesham mari. Agar na nete gairat mas. Imalavit katar uta jisu maliki. Makhluk kare pare kata bawa ki tera bashmas. Khana bawa na dardam kana techi gari dan. Da gair tari kana. Magar ta kane kare kana bawa ganam zyada kare. Zor shaga ne kita dari daga. Arar kata di kare. Da dhang ki num ki iccha se lita ro. Da kha ki kare. Da gdar kare. Da sa ki. Numa unana kulla na kare. Da gdar kare. دا کرے معافی نہ لائے کفس دا تیکن کسس سیالی کروئے کسس غم کروئے کسس افسوس کروئے کڑا ہو بدبخت اس او ہمو تم بر بدبخت اس مرو کنا دا پیغام ہے بحثیت مسلمان بحثیت ایلو بحثیت دا علاقہ نا سردار یہ میں دا پیغام ہے تیوے کہ نم مہربانی کبو دا تیک کرے اچھا تو قسمہ سے نہ ہمدردی از مف اگر نمیان ننیان مرے تینا ہمیں علم تو ہمدردی کی او دیاتین واپس جاگر توی فی او نا دیر تفین ایج دا محسوس کا پیرتی فیرتی نم پیرنگ اگر کل بینی ری دا کل قوم اکنا علم کوئی کسس بیگان افدار اور کسس ارا افوات چلے فک او مداری تکاری ننا کاریم دا اف نن بیسیت مسلمان نن کل علم قوم اک صرف شناخت سکان برس ایچ فرق اصف ہے تو نمیان کنا اور زور اپیلے کہ دا معاملہ تھے دکان دکان اٹھ دا دن مجلس شروع مف مرے ایک تو غاما نہ مارے مرے ایک تو افسوس نہ مارے نہ تو تو سنو رہے نہ تا تخان اور مجلس سے کہ فلانی دم مس فلانی لینا دا دوسا تا دا منافقاتا ننا رواج اچھی باوا ہفتے قوم ہفتے چرور کس اس مارے اگر نم دا پروپگنڈا آتے واللہ اخر کس سے خنا رہے دکان سے تو لوگ کس دا مجلسات کریں گے تو بڑا ہنو سمجھ کبھو دا معاملہ کی نمم شامل دا علاقہ گرگیرہ کردگا پنی اپیل کیوا آخاز داری قوم قبیلہ تو سنو رہے تینا طول بو لایمل استے کب لایمل نم اتے مرے کینہ نی انت کب گورنمنٹ تینا جا کر رہے گورنمنٹ نا قانون احترام کینہ گورنمنٹ نا احترام کینہ مگر نمہ اونا قبائلی سسٹم اور رسم رواج علی نم نن کل قبائلہ اکتول بو نمہ قبائلہ تسربرہ پیون رشی اور اگر نمہ دستارہ کو نم تول بو علماء کرام اکتولید سید اکتولید کہ دانا ننگو ناموس دا دخار نخیال داری کرے نمہ یا ننی ہے نم فرض ہے تو پنچ وقت نماز فرض دانا احترام ننی ہے نمہ یا فرض اینو ننو نم غمتی اینو ننو نم کفکی ندا دا حق کی دا لکتون خدا نا قسم اللہ تعالی ننی غیم کی غیم کی بڑا حتی مصر شامل نماز پت کیے کھرچ دا غق توار خط کنے صادق توار خط کنے ہوتا لما غاتیم ظالمت داری بڑا نم کنی پاو اے لما باو غی ہنتس کدرنگی اونا لما اونا چنا ماشاء تے بکھو مری ننو تیسن اڑے امپیری اینو سیاست کی ٹھیک ہی ووٹی تینا کنی باوتی فے ووٹا کنا بسٹ لینا مور اٹھ کنا پیچ خوش کنی نا ووٹا نا ضرورت اف کنی نا ایمان نا ضرورت تے نی مسلمان اسے اوز اینو بش مروسوس اینو کافر اس مروسوس بخال لائلہ کن مروسوس
da majmaati bastake ni mota bari kesa ni mota bar pasate ni yano matam matam asida da khamas han sardari san chakri giri san mota bari bar quran ans pai quran da pai ara ilu mas ya khamas mas khamar shamil mas dan numat kan ni والله نم نلی پارے کہ نم گندا ہوئی